شر انت۔ ما شمئے منتواراں واجہ۔ ما ڈاکٹر صاحب ءِ دعوت ءَ اے پریس کانفرنس اتکگاں کہ مرچی ڈاکٹر صاحب ءَ اے پریس کانفرنس کتا۔ بنیادی طور ءَ اے مئے مسئلہ ہاں کہ ڈاکٹر صاحب ءَ ہائی لائٹ کتگاں، لیکن میں خاص طور ءَ دو چیزانی سرا زور دیاں کہ مرچی بارڈر مئے لاپ ایں۔ و بارڈر ءَ ما تک ءَ اسلام آباد ءَ ما گوشتا کہ مئے 20 سے لے کر 30 لاکھ مردم اے بارڈر ءِ سرا نان ورگا ایں۔ ملک ءَ را تیل رسگا ایں، آئی ءِ ڈالر بچگا ایں۔ او ملک ءَ را کسے فائدہ، 30 لکھ، 20 لکھ مہلوک ءَ را فائدہ رسگا، آہانی لاپ ایں۔ بلے بدقسمتی ءَ کسے او چمن ءَ بگر تا گوادر ءَ اے تمامیں بارڈر آہاں بند کتا۔ بلکہ لیگل کاروبار ءِ واسطہ ہم بند ایں۔ تو مئے اپیل انت گوں ادارہانی گوما، انتظامیہ ءِ گوما کہ آ بارڈر ءَ پچ بکناں۔ انچو کہ ڈاکٹر صاحب ءَ گو، یقیناً کسے ہرچ پیمیں کسے سنگت احتجاجی پروگرامے جوڑ کناں، نیشنل پارٹی آہانی گوں ہوار ایں، ساری ہم ہوار بوتا، انگت ہم ہوار ایں۔ اسمبلی ءِ توکا، قومی اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا ہم مئے سنگتاں اے گپ دیما برتا۔ دومی مستریں ایشو ادا لا اینڈ آرڈر ئیگ ایں۔ دزی سر عام بوگا ایں، بلکہ مرچی دزی ءِ حال و اش اتگ ات کہ مرچانا لوگانی توکا ہم مردم روگا انت و مردمانی سائیکلاں کسیں برگا ہاں۔ عام روڈانی سرا۔ و دومی اش انت کہ چشیں روچے نے کہ استیں یک و دو لاش گرگ نہ بی، یک و دو مردم لاپتہ کنگ نہ بی۔ اے سہب ءِ سرا ما پاد کاہاں، خدا زانت مئے کرا ہمینچو کسیں جنی آدماں کاہاں، کسی ءِ چک برگ بوتا، کسی ءِ برات برگ بوتا۔ تو ما اسمبلیانی توکا ہمے گوشتگ کہ اشاں لاپتہ مکنے، اشاں کسے شما ظاہر کنے، تھانہانی توکا ایری کنے، جیلانی توکا ایری کنے۔ و اگاں کسی ءِ سرا کسے جرمے ہستیں تاکہ جرم ثابت نہ بی، آئی ءَ را باید ہمیشیں کہ تکلیف بدے۔ گار بوگ و مستریں چین اذیتیں کہ آئی ءِ فیملی ءَ۔ منی کرا ہر سہب ءِ سرا کاہاں، جنی آدماں، آہانی گواراں، چکاں، ہمینچو گریواں، ہمینچو گریواں کہ مردم ءَ را بزگ بی۔ تو من سرپد بیں کہ لاپتہ افراد ءِ ایشو، ادا کسے کشت و کوش ءِ ایشو، و ادا دزی و دازی ءِ ایشو، و ادا بارڈر ءِ ایشو، اے اہمیں ایشو آں۔ باید ہمیشیں کہ ادے انتظامیہ، پچہ بازیں چیز ہمیشانی دستا ہاں۔ ایشانا ایڈریس کنگ بہ بی و مخلوق ہم باید ہمیشیں کہ وتی حق ءِ واسطہ پاد بیتیں و آ کسے جدوجہد بکنتیں۔ گوں ہمے گپاں ما شمئے سنگتانی منتواروں، ڈاکٹر صاحب ءِ ہم منتواراں کہ آئی ءَ مارا دعوت داتا و ہرچ اسٹریٹجی کہ جوڑ بی، یقیناً نیشنل پارٹی آئی ءِ گوما، پدی مخلوق ءِ گوما ہم ہوار بی۔ شمئے منتوار۔